جانلىق ۋىدېئوغا ئالىمەن بىر تېلېفونۇمدا تىك تۇرۇقلۇق، بىر تېلېفونۇمدا يانتۇ تۇرۇقلۇق. بۈگۈنكى بۇ ۋىدېئو قىلىشىمدىكى سەۋەب، ئاستا-ئاستا ھەممىۋاسىڭلارغا تاققا-تۇققىنى بولسىمۇ بىر گەپ قىلىپ، ۋەتەننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلار، ۋەتەننىڭ ئىچىدىكى بىز ئۇيغۇرلار، ئۇيغۇر خەلقى ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمىز؟ خىتايلار ئۈچۈن قانداق مەيدانلارنى ھازىرلاپ بېرىمىز، ھازىرلاپ بېرىۋاتىمىز دەيدىغان تېمىدا گەپ قىلىشقا تىرىشىمەن. ھەممىۋاسىڭلارغا ئازراق بىر لوقۇم ھەدىيە قىلىشنى توغرا كۆردۈم، كېلىڭلار. خوش، قېرىنداشلىرىم. ۋەتەننىڭ ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىزنى تارىختىن بۇيان خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ سۇيىقەستلىرى بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ ئەيىبلىرىنى ئېچىش، خاتالىقلىرىنى ئۆزىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ خاتالىقى بىلەن گۇناھكار، خاتا قىلغۇچى دەپ تۈرمىگە سولاپ كەلدى. بۇلارنىڭ ھەممىۋاسىغا خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇملىرى، سۇيىقەستلىرى سەۋەب بولغان بولسىمۇ، بىز ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستانلىق بۇنىڭ ئاكتىپ رول ئوينىغۇچىلىرى، ئۇيانچىلىرى بولۇپ بەردۇق. بۇنى ئىنكار قىلالمايمىز. ۋەتەننىڭ ئۆزىدىمۇ، يۇرتنىڭ ئىچىدە بولسۇن، شەھەرلەردە بولسۇن، يېزا قىشلاقلاردا بولسۇن، زىيالىيلارنىڭ ئىچىدە بولسۇن، دىنىي ئالىملارنىڭ ئىچىدە بولسۇن، جامائەتنىڭ ئىچىدە بولسۇن، بىر-بىرسىمىزدىن خىتاي تاجاۋۇزچىلىرى قىزغاندۇرۇپ، سېنى ئۆلىما مانداق دەيدىكەن، سېنى ما زىيالىي ئانداق دەيدىكەن، سېنى ما يۇرتتىكىلەر ئانى دەۋاتىدۇ دېگەن سۆز چۆچەكنى تارقىتىپ تۇرۇپ، بىز ئۇيغۇر خەلقىنى بىر-بىرسىمىزگە زىددىيەتكە سېلىپ، بۈگۈنگە قەدەر مۇشۇنداق ئىشغال قىلىپ، مۇشۇنداق باشقۇرۇپ كەلدى. ۋەتەننىڭ ئىچىدىكى كۆرۈنۈشلەر، ۋەتەننىڭ ئىچىدىكى زۇلۇملار، ۋەتەننىڭ ئىچىدىكى ئۇيغۇر خەلقىنىڭ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى تۇرالمايۋاتقان، قارشى تۇرغان بولسىمۇ، نەتىجە قازىنالمايۋاتقانلىرىمىزنىڭ ئەمەلىيىتى، ھەقىقىتى بۇ. ئەمدى بۇنى ئاز دېگەندىكىدەك ۋەتەننىڭ سىرتىدا، ۋەتەننىڭ ئىچىدىكى زۇلۇمنى، ھەممىۋا دەرد-ئەلەمنى كۆرۈپ چىققان ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستانلىق ۋەتەننىڭ سىرتىدا بىز نېمە قىلىۋاتىمىز؟ ئەمدى بۇنىڭدا ناھايىتى قاتتىق ئويلىنىش، تەپەككۇر قىلىش، ئەقىل يۈرگۈزۈشكە توغرا كېلىدۇ، قېرىنداشلار. بەلكى بۇ ۋىدېئوغا چىقىپ، بۇ گەپلەرنى دەپ قېلىپ قالسام، بۇ ئۇنىڭ ئادىمى ئىكەن، بۇنىڭ ئادىمى ئىكەن دەپ قېلىشىڭلار مۇمكىن. مەن ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلغانلارنىڭ ئادىمى. خەلق ئۈچۈن پىداكارلىق قىلغانلارنىڭ ئادىمى. خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى تۇرۇپ، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى كۆتۈرۈپ، ئالدىنقى سەپلەردە ماڭغانلارنىڭ ئادىمى مەن. ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستانلىقنىڭ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كۆزىگە مىخ بولاپ سانجىلىۋاتقانلارنىڭ ئادىمى مەن. ئۇيغۇر خەلقىنى كەمسىتىدىغان، سىياسىيلىرىمىزنى يوققا چىقىرىدىغان، دىنىي ئالىملىرىمىزنى كەمسىتىدىغان، تۆۋەن كۆرىدىغان، جامائەتنىڭ ئىچىدىن يوق يەردىن خۇسۇر چىقىرىپ، جېدەلگە سالىدىغانلارنىڭ ئادىمى ئەمەس. ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستانلىقنى ھاقارەتلەپ، بىر-بىرسىگە زىددىيەتكە سالىدىغان خىتايپەرەسلەرنىڭ ئادىمى ئەمەسمەن. بۇنى بىر ئالدىدا بىر ئوچۇق دەپ قوياي. خوش. ئەمدى ۋەتەننىڭ سىرتىدا ھازىر ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە بىزدە ئۇيغۇرلاردا ئاتا سۆزىمىز بار. باش يېرىلسا دوپپا ئىچىدە، قول سۇنسا يەڭ ئىچىدە دەيدىغان. بىز ھازىر ۋەتەننىڭ ئىچىدە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇر خەلقىگە ئورۇنلاشتۇرغان سۇيىقەستلىرىنى بىلىپ تۇرۇپ، ۋەتەننىڭ سىرتىغا ھىجرەت قىلىپ چىقىپ، سىياسىي پاناھلىق تىلەپ، قايسى سەۋەبتىن بولسا چىققان قېرىنداشلىرىمىز بۈگۈنكى كۈنلۈك ۋەتەننىڭ سىرتىدا ئەركىن دۆلەتلەردە ياشاپ تۇرۇپ، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستانلىقنىڭ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى تۇرۇۋاتقان سىياسىيلىرىمىزنى، دىنىي ئالىملىرىمىزنى چەت ئەللىكلەرگە چاۋىسىنى چىتقا يايىدىغان، خاتالىقلىرىنى ما تەشكىلاتتا بولسۇن ياكى ما جامائەتنىڭ ئىچىدە بولسۇن ياكى بولمىسا ما ئۇيغۇر بولسۇن، مانا مۇشۇ شەكىللەردە مۇشۇنداق ئىش ئېلىپ بېرىۋاتىدۇ دەپ چەت ئەللىككە، مەيلى بىز ئۇيغۇر خەلقىنى ياخشى كۆرگەن چەت ئەللىك بولسۇن، مەيلى قايسى شەكىللەردە كۆيۈنىدىغان چەت ئەللىك بولسۇن، ئۇلارغا ئۆزىمىزنىڭ ئەيىبىنى، ئۆزىمىزنىڭ خاتالىقىنى، ئۆزىمىزنىڭ كەمچىللىكىنى كۆرسىتىپ، مۇشۇ شەكىللەردە خىتايغا ئويۇن قويۇپ بېرىۋاتقان بىر ئۇيغۇرلارغا ئايلىنىپ قالدۇق ۋەتەننىڭ سىرتىدىمۇ. بۇنىڭ قىسقا مىسالى دېسەم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە رەئىس بولاپ ھازىرغا قەدەر داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان دولقۇن ئىسانىڭ ئازغىنە بىر كەمچىللىكىنى، ئىنسان بولغاندىكىن ئىنسانلار خاتالىق قىلىدۇ، قېرىنداشلار. بۇ خاتالىقىمىزنى ئۆزىمىزنىڭ ئىچىدە ھەل قىلىپ، بۇلارنىڭ ھەممىنى بىز ئۆزىمىز خاتالىق قىلغان بولساق، كەمچىللىكىمىز بولغان بولسا، ئۇيغۇر خەلقى چەمبەرچاس تۇرۇپ، دۈشمىنىمىزنىڭ ئالدىدا خاتالىقىمىزنى كۆرسەتمەي، كۈچلۈكلۈكىمىزنى كۆرسىتىدىغان بىر شارائىتنىڭ ئۆزىدە دولقۇن ئىسانىڭ كىچىككىنە بىر كەمچىللىك، خاتالىقلىرىنى تور دۇنياسىغا، چەت ئەللىكلەرگە، ھەتتاكى ئىنگلىزچە، گېرمانچە ۋە ئەرەبچە مۇشۇ شەكىللەردە يازما يېزىپ، سازايى قىلدۇرۇۋاتقانلارنى كۆرۈۋاتىمەن. بۇنىڭ بىرسى، بىز ئەمدى گېرمانىيەدە ياشىغاندىكىن مەن بۇنى بەزى بىر تىۋىتتېرلاردىن كۆردۈم. تىۋىتتېر ھازىرقى ئىكس، ئىسمى ئۆزگەرگەن نېمىدە، بىزنىڭ ميۇنخېندا ياشايدىغان چوڭلىرىمىزدىن بىرسى بولغان ئەنۋەرجان ئاكىمىزنىڭ ئۆمەرجان ئىمىنگە قارىتا يازغان بەزى بىر سۆزلىرىنى كۆردۈم. بۇنى مەن ئىنگلىزچىنى چۈشەنمىسەممۇ، ئۇنى تەرجىمە قىلدىم. ئىستېپا بېرىش كېرەك، ئۇنى قىلىش كېرەك، بۇنى قىلىش كېرەك دەيدىغان مۇشۇنداق يازمىلارنى يېزىپ، ھېلىقى ئۆمەرجان ئىمىننىڭ ۋەدە، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بولغان ئىشلارنى، ئۆزىمىزنىڭ ئىچكى ئىشلىرىمىزنى، ئۆزىمىزنىڭ ئىچكى ئىشلىرىمىزغا باشقا چەت ئەللىكلەرنى، مەيلى ئالىم بولسىمۇ، مەيلى زالىم بولسىمۇ، بۇلارنى ئارىلاشتۇرماي، ئۆزىمىز ھەل قىلىشىمىز كېرەك دېگەننى، بۇنى ئىنگلىزچىگە تەرجىمە قىلىپ، ئەنۋەرجان ئاكىمىزنىڭ بۇنى تىۋىتتېرگە قويۇپ قويۇشىنىڭ ئۆزى بۇ ياخشى بىر نەتىجە بەرمەيدۇ. ئەقىللىق ئىنسان بولغان بولسا، بىز يۇقىرىدا دېگىنىمىزدىكىدەك، ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا خىتاي مۇشۇ شەكىللەردە بىزنى ئىشغال قىلغان بولسا، ۋەتەننىڭ سىرتىدىمۇ مانا مۇشۇ شەكىللەردە ئىشغال قىلىۋاتىدۇ. بۇنىڭ تۈپتىن سەۋەبلىرى، بۇنىڭ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىگە پايدىلىق يەرلىرى ناھايىتى كۆپ چىقىۋاتىدۇ. بۇنىڭ كۆپ يەرلىرى خىتايغا قانداق پايدىلىق بولاۋاتىدۇ دېگەندە، بىز يىللارچە 2013تىن كېيىن ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندىن ھىجرەت قىلىپ چىققان ۋە ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا بىگۇناھ تۈرمىگە سولانغان، كامپلارغا سولانغان، 2016نىڭ مابەينىگە قەدەر دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىگە ئېچىق ئاشكارا تونۇلغان بولغان بولسىمۇ، بىزنى، ئۇيغۇر خەلقىنى مۇشۇ شەكىللەردە ئۇيغۇرلار خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن زۇلۇمغا ئۇچراۋاتقان مىللەت دەيدىغان قانۇن ماقۇللىغان بۈگۈنكىدەك بىر شارائىتنىڭ ئۆزىدە ۋەتەننىڭ سىرتىدا سىياسىي ئىلتىجا قىلىپ، ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقانلار بۈگۈنكى كۈنلۈكتە شۇ سىياسىي ئىلتىجالىرى قوبۇل بولاپ، شۇ تۇرۇۋاتقان دۆلىتىنىڭ ۋەتەنداشلىق پاسپورتىنى ئېلىپ، ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقانلىقنىڭ ئۆزى، بۇ ۋەتىنىمىز بولغان شەرقىي تۈركىستاندا ھېچقانداق بىر زۇلۇمنىڭ يوقلۇقىنى چەت ئەللىكلەرگە خىتاي مانا مۇشۇ شەكىللەردە ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ. مانا بۇ خىتاينىڭ ئۇيغۇر خەلقىنى ئۆزىنىڭ يېغى بىلەن ئۆزىنىڭ گۆشىنى قورۇش دېگەندىن ئىبارەت. بۇنى ئاز دېگەندىكىدەك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولغان دولقۇن ئىساغا تەرەپ-تەرەپتىن ئۆز خەلقىمىزدىن، ئۆز مىللىتىمىزدىن خىتاينىڭ زۇلۇمىنى كۆرۈپ چىققان، خىتاينىڭ زۇلۇمىنى كۆرمىگەن بولسىمۇ ئاڭلاۋاتقان، ۋەتەننىڭ سىرتىدا ئۇزۇن مۇددەت ياشاۋاتقان بۇ قېرىنداشلىرىمىزنىڭ پىكرى، ئاڭ سەۋىيىسى شۇ ئۆزى چوڭ بولغان دەۋلەتنىڭ پىكرى، ئاڭ سەۋىيىسىگە قارىتا بۇلارغا ھۇجۇم قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئەسلىندە بىز ئۇيغۇر خەلقىگە، بىز شەرقىي تۈركىستانلىققا بۇنداق ھۇجۇم قىلىش ھاجەتسىز. بىز ئۇيغۇر خەلقى، بىز شەرقىي تۈركىستانلىققا ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئىشلارنى ئۆزىمىز ئۆزئارا پۈتكۈزۈپ، ئۆزئارا بىز بولغان بولسىمۇ يوققا چىقىرىپ، خىتاي تاجاۋۇزچىلىرىغا بىر مۇشۇلاپ ئېتىلىدىغان بۈگۈنكى بىر پۇرسەتتە، بۇنى بىز ئاز دېگەندىكىدەك ۋەتەننىڭ سىرتىغا چىقىپ سىياسىي ئىلتىجا قىلىپ، ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقانلارنى ئاز دېگەندىكىدەك بۈگۈنكى كۈنلۈكتە بىزنىڭ سىياسىيلىرىمىزنى ئالدىنقى سەپتە مېڭىۋاتقان ئاكتىۋىستلىرىمىزنىڭ كەمچىلىكلىرىنى، بەزى بىر كىچىك خاتالىقلىرىنى بۇنى ناھايىتى كېڭەيتىپ، باشقا چەت ئەل تىللىرىغا تەرجىمە قىلىپ، بۇ چەت ئەللىكلەرگە ئاڭلىتىشنىڭ ئۆزى بۇ تۇرۇۋاتقان دەۋلەتنىڭ ئۆزى ھېلىقى مۇستەملىك ئاستىدا ياشىماي، مۇستەقىل بىر دەۋلەت ئىچىدە ياشاپ، مۇشۇنداق پىكىر يۈرگۈزگەنلىكتىن ئىبارەت. ئەگەر بىز ئۆزىمىز مۇستەملىك ئاستىدا ياشاۋاتقان بىر مىللەت بولغانلىقىمىزنى بىلگەن بولغان بولساق، تۈركىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان ئۇيغۇرلار تۈركىيەنىڭ دەۋلەتنىڭ قائىدە-قانۇنى تۈرك خەلقىنىڭ پىكرى بىلەن پىكىر قىلماسلىقى كېرەك ئىدى. ياۋروپادىمۇ شۇ. بىز مۇستەملىك ئاستىدا ياشاۋاتقان، مۇستەقىل بولمىغان بىر دەۋلەت، خەلق بولغانلىقىمىز ئۈچۈن بىز قانداق بىر خاتالىقىمىز بولغان بولسا، بۇنى ئۆزىمىز ئۆز ئىچىمىزدە ھەل قىلىپ، دۈشمىنىمىزگە ئۆزىمىزنىڭ كەمچىلىكىمىزنى، ئۆزىمىزنىڭ خاتالىقىنى كۆرسىتىۋەتسىكىمىز كېرەك. بىز ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان كۆپىنچە مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن خۇسۇ تېپىۋاتقان ئۇيغۇرلارنىڭ تەشكىلاتلارنى، ئۇيغۇر سىياسىيلىرىمىزنى، ئۇيغۇر دىنىي ئالىملىرىمىزنى بۇلارغا ھۇجۇم قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى ئۆزىنىڭ مۇستەملىك ئاستىدا ياشاۋاتقانلىقىنى، ئۆزىنىڭ مۇستەقىل بىر دۆلىتىنىڭ بار يوقلۇقىنى بىلمىگەنلىكتىنلا ئىبارەت. ئەگەر بۇنى بىلگەن بولسا، خىتايغا ئويۇن قويۇپ بېرىدىغان داسكىنى ياراتمىغان بولغان بولاتتى. مەيلى كىم نېمە دېسە دېسۇن، خائىنلا بولمىسا. ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستانلىقنى ساتمىسا، خىتاي بىلەن بىرلىشىپ ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستانلىقنى ئەزمىسە، ئۇيغۇر خەلقىنىڭ مەخپىيەتلىكىنى خىتاي تاجاۋۇزچىلىرىغا يەتكۈزۈپ، ئۇيغۇر خەلقىنىڭ ئاجىز يەرلىرىنى بىلدۈرمىسە، مەيلى قايسى شەكىللەردە بولسۇن، خائىنلىق قىلمىسا مىللىتىگە، خەلقىگە. بىز قانداق دەردىمىز بولغان بولسا، قانداق خاتالىقىمىز بولغان بولسا، قانداق بىزنىڭ كەمچىلىكىمىز بولغان بولسا، ئۆزىمىز بىرلىشىپ، بۇنى يوق قىلىۋېتىپ، بىزنى زۇلۇم قىلىۋاتقان، بىزنى يوق قىلىشقا تىرىشىۋاتقان خىتاي تاجاۋۇزچىلىرىغا بىز بۇ كۈچىمىزنى كۆرسىتىشىمىز كېرەك ئىدى. ئەپسۇس، بۈگۈنكى كۈنلۈكتە ئۇنداق ئەمەس. مىجەزىگە توغرا كەلمىگەن، ئۆزى ياقتۇرمايدىغان، ئۆزىنىڭ پىكرىگە توغرا كەلمىگەن ۋە ئۇنىڭ بىلەن بىر يەردە ئولتۇرۇپ بىر پاراڭلاشمىغان، پاراڭلاشسىمۇ ئۇنىڭ گېپى ئۆزىگە ياقمايدىغان، ياكى تۇغۇلۇپ چوڭ بولغان شەھىرى بولسۇن، ياكى گەپ قىلىش ئۇسلۇبى بولسۇن، ياكى ئۇنىڭ ئائىلىسىدە بەزى بىر خاتالىقلار يۈز بەرگەن بولسۇن، بۇلارنىڭ ھەممىۋانى بۇ داۋاغا سۆرەپ ئەكىرىپ تۇرۇپ، بۇلارنى يوق قىلىشقا تىرىشىۋاتقانلارغا مەن ھەيران. ئەڭ قىسقىسى، گېرمانىيە ميۇنخېندا ياشايدىغان ئەنۋەرجان ئاكىمىز. ئەسلىدە بۇنى قىلماسلىق كېرەك ئىدى. مەن دولقۇن ئۇكامغا دېدىم، دولقۇن ئۇكامغا ئۇنى دېدىم، دولقۇن ئۇكامغا بۇنى دېدىم دېگەن بىلەن، ئۇكام دېگەن بىلەنلا مەسىلە بولمايدۇ. يازىدىغان يازمىدا دىققەت قىلىش كېرەك. يا توختا، بۇنى مەن يېزىپ چاپلاپ قويسام، ئۆمەرجان ئىمىننىڭ يازغىنىنى مەن ئىنگلىزچىگە تەرجىمە قىلىپ چاپلاپ قويسام، بۇنى ئوقۇغان ئىنگلىزلەر ئۇيغۇر خەلقىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قانداق كۆز قاراشتا بولىدۇ دەپ بۇنى ئويلىشى كېرەك ئىدى. شۇنى ئويلىغۇچىلىقى يوقمۇ؟ بار. ئەمما نېمە سەۋەبتىن قىلغانلىقىغا چۈشىنەلمەيۋاتىمەن مەن ھازىر. ئۇيغۇر داۋاسىنى قىلمىغان ئادەممۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولغان ئادەم، گېرمانىيەدىكى ياۋروپا بىرلىكىگە، تەشكىلاتىغا رەئىس بولغان ئادەم، خەلقلەرنى يېتەكلەپ ماڭالايدىغان ئادەم، جامائەت ئەربابى بولالايدىغان ئادەم. ئەمما نېمىشقا بۇ جەھەتلەردىن بۇ قەدەر ھېلىقى، نېمە دەيمەن، يەنە دۈشمەنلىك دېسەم، بەلكى ئۇ ئادەم قوبۇل قىلماسلىقى مۇمكىن. ئەمەسمىكى دېسەم، قىلىۋاتقىنى ئۇنىڭدىن باشقا ئىش ئەمەس. شەخسىيەتچىلىكمۇ دېسەم، دولقۇن بىلەن ھېچقانداق زىددىيىتى يوق. ئۆمەرجان بىلەنمۇ ھېچقانداق زىددىيىتى يوق. شەخسىيىتى بارمىكى، شەخسىي زىددىيىتى بارمىكى دېسەم، خەلق ئۈچۈن ياخشى خىزمەت قىلىۋاتامدىكى دېسەم، ئەمما بۇ خەلق ئۈچۈن ياخشى خىزمەت قىلغانلىق بولمايدۇ. قىزغانغاندىمىكى دېسەم، بەلكى مۇشۇ يەردە بىراز دەرگۇمان بولۇپ قالىمەن. دولقۇن ئىسا چىققاندىن بېرى ئاكتىپ خىزمەت قىلىپ كەلدى. دولقۇن ئىسا گېرمانىيەگە كەلگەندىن بېرى مەن ياخشى بىلىمەن. ميۇنخېندا ئىلتىجا قىلىپ، چەت ئەلگە بۆلۈنۈپ كېتىدىغان، باشقا چەت شەھەرلەرگە بۆلۈنۈپ كېتىدىغان چاغدىمۇ، بەزى بىر قارا كۈچلەرنىڭ دولقۇن بۇ يەرگە كەلسە، بۇ يەردە تۇرسا، بىزنىڭ ھېلىقى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىمىزنى قولىمىزدىن تارتىپ ئېلىۋالىدۇ دەيدىغان ئاشۇنداق ئۇقۇملار بىلەن باشقا يەرگە ترانسفېر قىلىۋەتكەنلەرنىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن تارتىپ بىلىمەن. قىزغانغاندىكىدەك دېسەم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئۆزى نامزاتلىق قىلىپ، ئۆزىنىڭ نامزاتلىقىنى كۆرسەتسۇن. ئۇتالىسا قىلسۇن، ئۇتالمىسا ھەلەك بىلىللا دېسۇن. بۇنى چەت ئەلنىڭ كاللىسى، ئەركىن دۆلەتنىڭ كاللىسى بىلەن تەھلىل قىلساق، تەپەككۇر قىلساق، مۇستەقىل بولمىغان بىر مىللەت بولاپ تۇرۇقلۇق تۇرۇپ، بىز مۇستەقىل بولغان دۆلەتنىڭ پىكرى بىلەن، ئىدىيىسى بىلەن، ئۇقۇمى بىلەن گەپ سۆز يۈرگۈزىدىغان يا قىلىدىغان بولساق، ئۇنداق بولسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئۆزىنىڭ نامزاتلىقىنى كۆرسەتسۇن، رەئىسلىقىغا. دولقۇن بىلەن رىقابەت بولسۇن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا چىقسام، مەن ما، ما، ما ئىشنى قىلىمەن. دولقۇن ما، مانداق خاتالىقى بار دېسۇن، ئۇنى ھېلىقى ئېچىپ، ئۇ شەكىلدە ئىستېپا بەرسۇن دېيىشكە چاقىرماي، ئەگەر ئۆزىنى نامزات قىلىپ كۆرسىتىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولسام، مەن ما، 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 خەلقىمگە ما، ما، ما ئىشلىرىنى قىلالايمەن، قىلىمەن دەيدىغان نامزاتلىقىنى كۆرسەتسۇن. شۇ ميۇنخدىكى ۋە ياكى چەت ئەلدىكى ئىنسانلارنىڭ قوللىشىغا ئېرىشسە، سايلانسۇن. ئۇنىڭ ھېلىقى ئۇ شەكىللەردە ئۆچمەنلىكىنى كۆرسىتىپ، ئۆزىنىڭ كۈچى يەتمىگەنلىكىنى، كۈچى يەتمەيدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، بىلىپ ما شەكىللەردە ھېلىقى قىزغىنىش، ئۆزىنىڭ ھېلىقى ئىپادىسىنى يېزىپ، ئۇ ئىنتېرنېتلەرگە، تورلارغا يوللاپ قويۇشنىڭ ئۆزى، ئۇ خىتايغا ئويۇن، ئۇيغۇرغا دەرد بولماقتىن باشقا بىر ئىش ئەمەس. مېنىڭ كۆز قارىشىم، مېنىڭ پىكرىم مۇشۇ. قالغان قېرىنداشلىرىمىز قانداق ئويلايدۇ، ئۇنى بىلمەيمەن. مېنىڭ پىكرىم، مېنىڭ كۆرگىنىم، مېنىڭ ياشاپ كەلگەنلىرىم مۇشۇ. شۇڭا ئىمكانقەدەر بولسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بولغان ئىشلارنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى شۇ قېرىنداشلىرىمىز ئۆز لايىقىدا ھەل قىلالايدۇ. بۇنىڭ ھۆددىسىدىن چىقالايدۇ دەپ ئويلايمەن. بۇنى باشقا تىللارغا تەرجىمە قىلىپ، باشقىلارغا دېيىشىمىزنىڭ ئانچىلىك ھېلىقى پايدىسىدىن چوڭراق زىيىنى بار. يۇقىرىدا دېگىنىمدەك قىزغانغان ئادەملەر، شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە خىزمەت قىلىۋاتقانلارنى سەت كۆرسىتىپ تۇرۇپ، باشقا مىللەتكە ئانداق يازمىلارنى يازسا، ئۇ باشقا مىللەتمۇ، توختا، سەن ئۆزۈڭنىڭ مىللىتىنىڭ ئىچىدە بولغان ئىشلارنى ئۆزۈڭ بىر تەرەپ قىلىنماي، نېمە دەپ بۇ تىلغا، بۇ باشقا مىللەتنىڭ تىلىغا تەرجىمە قىلىپ بۇنى يوللاپ قويدۇڭ دەيدۇ. ئۇ ئەگەر باشقا مىللەت بولمىسا، ئۆزىمىزنىڭ مىللىتىنىڭ ئىچىدىن ئا شەكىللەر تەرجىمە قىلىپ يوللاپ قويسا، ئۇ ۋاقىتتا دەيدۇ ئۇ ئادەمنى، سەن قانداق ئادەم؟ سەن ئۇيغۇرمۇسەن دەيدۇ، ھە دەيدۇ. باشقا مىللەت سورىسا، مەسىلەن، ئىنگلىز بولسۇن، گېرمان بولسۇن. گېرمان بولسا، سەن ئۇيغۇرمۇسەن؟ ھە دېسە، سەن ئۆزۈڭنىڭ ئىچىدە بولاۋاتقان ئىشنى نېمە دەپ بۇ گېرمانچىغا تەرجىمە قىلىپ يوللاپ قويدۇڭ؟ بىز نېمە قىلىپ بېرىمىز ساڭا؟ سەن ئۆزۈڭ ھەل قىلساڭ بولمامدۇ ئىچكى ئىشىڭنى؟ دەيدۇ. ئۇنى ئۇلار ھېلىقى ئۆزىنىڭ بۇ مۇستەقىل بولغان دۆلەتلەرنىڭ پىكىر يۈرگۈزۈش ئۈچۈن شۇ شەكىللەردە قىلدىم دەپ ناھايىتى ھېلىقى ئۆزىنى ما شەكىللەردە ئۇلارغا تونۇتۇپ قېلىشى مۇمكىن. ئۇلارغا ئۇنىڭ ھاجىتى يوق. توختا، سەن مۇستەقىل بىر دۆلەتمۇ؟ سەن مۇستەقىل بىر ياشاۋاتقان خەلقمۇ؟ مۇستەقىل ياشاۋاتقان خەلق بولساڭ، ئوكەي، بولىدۇ. بىز ھېلىقى سېنىڭ دۆلىتىڭدىن، سېنىڭ مىللىتىڭدىن ۋەكىللىرىڭ كەلگەن چاغدا بىز ۋاقىتتا، مانداق، مانداق ئىش باركەن سېنىڭ دۆلىتىڭنىڭ ئىچىدە. سەن بىلەن ما ئىشنى قىلساق، ما تازا ياخشى بولمايدىغان دېگۈدەك تۇرىدۇ، دەپ ئۇنىڭدىن بىز پايدىلىنايلۇق دەيدۇ. ئەمما بىزنىڭ بۇلارغا پايدىلىنىدىغان، بۇلارنىڭ بىزدىن پايدىلىنىدىغان نېمە يېرى بار؟ بىز بۇلاردىن پايدىلىنىمىز. شۇڭا بىز پايدىلىنىدىغان ئىشنى نېمانچە ئۇلار قارشىلىق قىلىپ توساشقا تىرىشىمىز؟ نېمانچە ئۇلار بىز پايدىلىنىدىغان، ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مىللىتى، ئۇيغۇر تەشكىلاتلىرى پايدىلىنىدىغان ئىشلارنى نېمانچە ئۇلار توسقۇنلۇق قىلىمىز؟ بىز كىم ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز؟ بۇنى باشتا ئويلاۋاتامدۇق؟ بەلكى مەن يۇقىرىدا دېگىنىمدىكىدەك، ئويلىغان بولساق، ئويلاپ قىلىۋاتقانسىلەر، ئويلاپ قىلىۋاتقاندۇق. ئەمما قىزغانچاقلىق، كىبىر ئادەمنى بىرىنچى ئىماندىن چىقىرىدۇ، ئىككىنچى، ئۆزىنىڭ بالىسىدىن، ئۆزىنىڭ ئاتا-ئانىسىدىن، ئۆزىنىڭ ئەۋلادىدىن تاندۇرۇۋېتىدىغان نەرسە. كىبىر. قىزغىنىش، مەنمەنچىلىك. بۇلار ناھايىتى ھېلىقى ئۆزىنىڭ زۇلۇم كۆرگەن مىللىتىنىمۇ ئۇنتۇتتۇرۇۋېتىدىغان نەرسە. شۇڭا بۇلارغا ناھايىتى دىققەت قىلىشىمىز كېرەك دېمەكچى، قېرىنداشلار. ئاللا ھەممىۋاسىڭلاردىن رازى بولسۇن. بۈگۈنكى ۋىدېئوسۇم مۇشۇنچىلىك. ئىمكان قەدەر بولسا، تارقىتىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بولسۇن، شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ ئىچىدە خىزمەت قىلىۋاتقانلار بولسۇن، ئازدۇر كۆپتۇر خاتالىق ئۆتكۈزگەن بولسا، خائىنلىقلا قىلماي، بۇنى شۇ تەشكىلاتنىڭ ئىچىدىكىلەر ئۆزى ئۆزئارا تۈزىتىۋالالايدۇ. ئىستېپا بەرگۈزىدىغان بولسا، ھە، سىز مەندىن تۇرۇپ تۇرۇڭ، سىزنىڭ ئورنىڭىزدا يا ما قىلسۇن، يا مەن قىلاي، دەپ چىقىپ داۋاملاشتۇرىدۇ. ئەگەر ئىستېپا بەرمەيدىغان ئىش بولۇپ قېلىپ قالسا، ئۇنى ئۆز ئىچىدە داۋاملاشتۇرۇپ، سايلامغا قەدەر داۋاملاشىدۇ. ھە، ئۇنداق ھېلىقى، يۇقىرىدا دېگىنىمدىكىدەك، ئىستېپا بەرمىدىمۇ؟ بەرمىدى. ئىستېپا قىستاۋاتىمەن، ئۇنى دېيىشنىڭ ھاجىتى يوق. نامزاتلىققا ئۆزىنى كۆرسەتسۇن. كىم بولۇشىدىن قەتئىينەزەر، نامزاتلىققا ئۆزىنى كۆرسىتىپ، شۇ ۋاقىتتا ئېنىڭدىن كېيىن ئاندىن ئۆزئارا شۇ ئۇيغۇر خەلقىگە، شەرقىي تۈركىستانلىققا، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە ئېلىپ بارىدىغان سايلامغا بولسۇن، نامزاتلار ئۆزىنىڭ ۋەكىللىكىنى كۆرسەتسۇن، خەلق شۇنىڭغا قارىتا ئۆزىنىڭ ئويىنى بەرسۇن، ئاۋازىنى بەرسۇن. شۇ ۋاقىتتا بىلىنىدۇ، ھە، خەلق ياخشى كۆرمىگەن بولسا، سايلانمايدۇ. خاتالىقنى كۆپ قىلغان بولسا، خاتالىقنى راست ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستانلىقنىڭ قىلىۋاتقان داۋاسىغا زىيان يەتكۈزىدىغان ئىشلىرى بولغان بولسا، خەلق ئۇنىڭغا ئوي بەرمەيدۇ، قېرىنداشلار. خەلق ئۇنداق دۆت ئەمەس. كىمنىڭ قانچىلىكلىكىنى خەلق بىلىدۇ، بۇ ۋەتەننىڭ سىرتىدا كىمنىڭ نېمە ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلىقىنىمۇ بىلىدۇ. شۇڭا ھېلىقى بۇ تورلارغا چىقىۋېلىپ كاپشىغان بىلەن، ۋاپشىغان بىلەن مەسىلە ھەل بولمايدۇ. خەلق بىلگەنلىكى ئۈچۈن شۇنى سايلىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بېشىنى سايلىدى. ياۋروپا بىرلىكىنىڭ بېشىنى سايلىدى. ئۆلىمالار بىرلىكىنىڭ بېشىنى، خەلق بىلىدۇ، شۇ يەردە ياشاۋاتقان خەلق شۇنىڭ قانچىلىك خەلق ئۈچۈن خىزمەت قىلىدىغانلىقىنى، پىداكارلىق قىلىدىغانلىقىنى بىلىدۇ. بىر ئۈچ-تۆت، ھەر دۆلەتتە بار بىر ئىككىدىن ئاۋشىيدىغانلار. شۇ تەشكىلاتلارنى يامان دەپ، جامائەتنى يامان دەپ، داۋا قىلىۋاتقان سىياسىي پائالىيەتچىلىرىمىزنى يامان دەيدىغان، ئاكتىۋىستلىرىمىزنى يامان دەيدىغانلار بار، يوق ئەمەس. ئۇلار ئاۋشىپ قېلىۋېرىدۇ. يەنى شۇ خەلقنىڭ خىزمىتىنى قىلغانلار ئۆز يولىدا خەلقنىڭ خىزمىتىنى قىلىپ كېتىۋېرىدۇ. شۇڭا ھەممىۋاسىڭدىن ئاللا رازى بولسۇن دەيمەن. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئاللا ھەممىۋاسىڭنى سالامەت قىلسۇن.